ڈی پی او رحیم یار خان کول اپیل ہے تے انہاں دا جیڑھا منیر اندھڑ ہے، انہوں چھوڑا ونڄے۔ چونکہ پہلے وی انہاں دا ہک بندے نوں چایا ڳیا، یعنی سزا پوری ہووݨ توں بعد انہوں مار ݙتا نے۔ تے مہربانی کر تے اوندی سزا تاں پوری تھی ڳئی ہے، انہوں چھوڑ ݙتا ونڄے۔ اساں سی پیک والے بندے۔ تے اساں اوہی سی پیک والے 11 بندے ہاں جنہاں نوں آگاہ کیتا ڳیا ہے۔ تے اگر نہ چھوڑیسو انہوں رحیم یار خان ڈی پی او، تے سانوں ہک ہک نوں کر کے مار ݙتا ویسی۔ صحیح آئے، ساݙی اپیل ہے رحیم یار خان ڈی پی او مہربانی کر کے ہاں منیر اندھڑ صاحب نوں چھڈیا ونڄے۔ اسیں او بندے ہاں جیڑھے ہاں سی پیک کوں آگاہ کیتے ہوئے۔ مہربانی کر کے چھوڑیا ونڄے۔ جان بچائی ونڄے۔ ہک ہک کر کے سانوں مار ݙیسن سارے۔ مار ݙیسن سانوں سارے۔ مہربانی کرو، ساکوں چھڑوا کے نو۔ ساکوں چھڑواؤ، سارے نکے نکے ٻچے، سارے اپیل ہے۔ مہربانی کرو۔ شہر جو دھرنا، رحیم یار دھرنا کرو۔ ساکوں مار کے چھڑوا چھوڑے سارے۔